دانش اندر دل چراغی روشن است و از همه بد بر تن تو جوشن است. سلام و درود بپایان نثار یکایک شما باد تماشابینان عزیز و ارجمند و هواداران برنامه دنیای رنگین. چون هر وقته با شما هستم راوی برنامه رخشانه ناروا و همصحبت امروزه ما هستند یکی از نورسان با استعداد شهر پنجکند، غالب جای سیوم در دور شهری آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است. طلبشاه خود را بهتر بهر تماشابینان معرفی می نمودید؟ بر تاجکان این از مقام پیش از همه گویند سلام. السلام علیکم حاضرین ارجمند. درود و سلام با پیام های نیک و صمیمی با صدای قلب های سرشار از مهر و محبت نیسارتان باد همدیاران عزیز. من نادر طلبشاه خواننده صنف 5B مؤسسه تحصیلات اساسی یکی به نام عبدالله جان بابائف می باشم. من اشتراکچی آزمون جمهوریوی فروغ صبح دانایی می باشم. آفرین طلبشاه. البته هر یک شخص، هر یک انسانی که مطالعه میکند، جستجو میکند، شاعر پسندیده خود را دارد که از ایجادیات همان شاعر بیشتر از دیگران، نسبت به دیگران بیشتر شعرها ایجاد میکند، چون که شعرهای همان شاعر به نظرش دلنشین میتابند. به نظر شما کدام شاعر برایتان برای قرائت کردن شعرهای او بهترین است یا عموما شما کدام شاعر را بیشتر میپسندید؟ شاعر دوست داشته من از همدیارم سردفتر ادبیات فارسی تاجیک که با 4 مصرع گفتند: هیچ شادی نیست اندر این جهان برتر از دیدار روی دوستان، هیچ تلخی نیست در دل تلختر از فراق دوستان پرهنر. و شاعر شیرین کلام لایق شعرعلی شاعر دوست داشته من می باشند. می توانید یک شعر دیگر از ایجادیات استاد ابی عبدالله رودکی و یک شعر از ایجادیات استاد لایق شعرعلی قرائت نموده باشد؟ چون تیغ به دست آری مردم نتوان کشت، نزدیک خداوند بدی نیست فراموش. این تیغ نه از بهر ستمگاران کردند، انگور نه از بهر نبید است بچرخوش. عیسی برای دید یکی کشته فتاده، حیران شد و بگرفت به دندان سر انگشت. گفتا که کی را کشتی و تا کشته شدی زار، تا باز که او را بکشد آن که تو را کشت. انگوش مکن رنجه بدر گفتنی کس، تا کس مکند رنجه بدر گفتنت مشت. احسن. اکنون از ایجادیات استاد لایق. شعر اولی استاد لایق شعرعلی که نام می باشد برای شما پیشکش می نمایم. یک جوان می خواست شهرت یابد اندر بین خلق، نام خود را زنده گرداند به عالم جاویدان. فکر کرد و عاقبت یک چاره پیدا نمود، کند نامش را به سنگ و زان شد شادمان. گفتمش آن سنگ را سیلاب اگر از جا برد، صاف زدن را در یگان جای زیر چشم کس نهان. یا کفد آن سنگ از گرما و از سرمای سخت، نام تو گم می شود بی شبهه از سنگ برمیان. گر تو خواهی زنده باشی سالهای بی شمار، عمر بینی تا جاویدانی تا جهان دارد بقا. از ته دل خدمت خلق و دیار خویش کن، ثبت کن نامت به قلب مردمان با وفا. احسن طلبشاه. چنانه که تماشابینان عزیز خود شاهد گشتید، طلبشاه دارای
хусусияти ё худ мимикаи зебо мебошанд. Он кас талабшо маҳорати артистизмро хеле зиёд истифода мебаранд ки маҳз ана ҳамин чиз дар озмуни ҷумҳуриявии Фурӯғи Субҳи Доноӣ китоб аст ба иштирокчиён холҳои иловагӣ мебахшад. Ҳамин тав не? Албатта. хеле хуб қироати зебо буд талабшо ва гуфта метавонед ки иштирок кардан дар озмуни ҷумҳуриявии Фурӯғи Субҳи Доноӣ китобастро ба шумо ки тавсия дод ё умуман шуморо ба ин озмун ки омода сохт? ҳаққи устод аз падар беш аст ва аз падар устодар пеш аст. Саҳми омӯзгорон барои дӯст доштани адабиёту фарҳанг ва рушду малакаи хеш роҳбари муассисаамон Аббосов Ҷамшед, муаллимагони забону адабиёт Бобоева Гулчеҳра ва Мирзоева Истадор, китобдори муассисаамон Суҳайбзода Фотима ва китобхонаи бачагонаи филиали рақами 1 ва китобхонаи Убад Раҷаб ва мудири китобхона бо Муллоева Зарина самгузори онҳо хеле барои ман зиёд буд. хеле хуб аҳсан ва метавонед ки талабшо айни замон баҳри дилхушии тамошобинон ду латифа пешниҳод намоед. рӯзе марди майзада ба пеши майфурӯш омад ва гуфт: як қатра май чанд сомо? Майфурӯш гуфт: бепул. ин тавр ки бошад 100 чакра май биде. офарин. латифаи дигар. рӯзи анӯширвон аз дарси математика баҳои 2 мегирад. падараш мегӯяд: барои чӣ баҳои 2 гирифтӣ? ва ё ту аз дарси математикаро нафаҳмидӣ? анӯширвон мегӯяд: ман дарсро нағз фаҳмидам, аммо муаллима ҷавоби маро нафаҳмиданд. офарин. дар ҳақиқат ҳам латифаҳои хандаовар буданд. ба ман писанд омад. боварӣ дорам ки ба тамошобинони хурдсоли мо низ ин латифаҳо писанд омада бошанд. талабшо чуноне ки ба мо иттилоъ доданд, шумо шеърҳо низ эҷод менамоед ва гуфта метавонед ки аввалин шеъри эҷод кардаатон кадом шеър буд? аввалин шеъри ман дар рӯзнома чоп шуда буд ва ман мехоҳам онро қироат намоям. беҳтарин. марҳамат. омад бобои барфӣ ба синфи 4 Б. шинос шавед бачаҳо, ман омадам аз кӯҳҳо, то ки диҳам бар шумо тӯҳфаҳои бебаҳо. кани ки шеър медонад, кани ки месарояд, кани ки бар саволам ҷавоби дуруст гӯяд. оҳ, маро қоил кардед, шумон зирак будетон. офарину сатаҳсин, ҳамсинфони беҳтарин. ман розӣ аз шумоям. соли нав муборак бод. офарин. дар ҳақиқат ҳам бисёр шеъри зебоеро эҷод кардаед ва зебо низ қироат кардед. боварӣ дорам ки ана ҳамин ифтихорномаҳоеро ки айни замон дар рӯи мез мебинем, шумо дар натиҷаи иштирок кардану ғолиб омадан дар озмунҳои гуногун ба даст овардаед. ҳамин тав не? бале. гуфта метавонед ки ин ифтихорномаҳоро шумо дар натиҷаи иштирок кардан дар кадом озмунҳо ба даст овардаед? ин сипосномаро дар соли 2021 дар озмуни лоиҳхонӣ байни хонандагони муассиса дар озмуни лоиҳхонӣ ҷойи аввалро ишғол намудам ва барои ман дар ҳафтаи забон ва адабиёти тоҷик байни синфҳо ҷойи якумро ишғол кардам. хеле хуб. аҳсан. инро вақте ки ман дар мактаб соли 2022 дар озмуни ҷумҳуриявии Фурӯғи Субҳи Доноӣ байни синфҳо гузаронида шуд, барои ман ҷойи якумро ишғол кардам ва барои ман ифтихорнома ва тӯҳфаи хотирмон супурданд. офарин. бояд қайд намоем тамошобинони азиз ки талабшо ҳанӯз дар синфи 5 таҳсил менамоянд ва ин қадар ифтихорномаҳоро он кас дар тӯли ана ҳамин 5 соли таҳсилашон ба даст овардаанд. вақте ки дар мактаб
آزمونی کتابخوانی بهترین برپا کردید. در آنجا از صنف‌های 1 تا صنف‌های 9 جای اول را گرفتم و برای من افتخارنامه را سپردند. آفرین. وقتی همین سال من با بهای خوب و اعلی و انتظام نمونوی برای من سرفراز گرداندند و از صنف 1 تا صنف 5 برای دانش خوب و اعلی و انتظام نمونوی سپردند. آفرین. اینقدر افتخارنامه های زیاد دارند طلبشا که درباره آنها از صبح تا شام سخن رانیم هم باز هم کم است و ما باوری داریم که در آینده شما صاحب باز هم بیشتر و بیشتر افتخارنامه ها، دیپلم ها و مکافات ها میگردید. ما از شما امیدی کلان داریم طلبشا. عین زمان شما طلبشا امکانیت دارید که یک غزل دوست داشته خود را قرائت نمایید. مرحمت. علایی تو گویایی اسرار مبادا خالیت شک زمین قار سرت سبز و دلت خوش باد جاوید که خوش نقشه نمودی از خط یار سخن سربسته گفتی بر هدفم خدایا زین معما پرده پرده برای ما زن ساغر گلابه که خواب آلوده ایم ای بخت بیدار این چرا بود که زد در پرده مطرب که با هم میرقصند مست و هوشیار از آن افیون که ساقی در میفکند حریفان را نسلماند و ندستار سکندر را نمی بخشند آب به زور و زر میسر نیست اینگاه بیا و حال اهل درد بشنو بلفظی اندک و معنی بسیار بوتی چینی ادای دل و دین هاست خداوند دل و دینم نگهدار با مستوران مگو اسرار مستی حدیث جان مگو با نقش دیوار بیومنی دولتی منصور شاهی اغلام شد حافظم در نظمی اشعار خداوندی به جای بندگان کرد خداوندا از آفاتش نگهدار. آفرین. خیلی خوب طلبشا می توانید عین زمان چون شما روبایی های زیادی رو می دانید همین 3 تا از روبایی های میدانسته‌تان رو قرائت نمایید. هانوودکی از قید غم آزاد بیزی با خاطر خرم و دل شاد بیزی فرزانی خود منگر و آبادی ده فرزانی ده بین و آباد بیزی میلم به شرابی نباشد دائم گوشم به نی و ربا باشد دائم گر خاک مرا کوزگران کوزه کنند آن کوزه پر از شراب باشد دائم نی دولت دنیا بس می ارزد نه لذت مستیش علم می ارزد نه 7000 ساله شادی جهان این مهنت 7 روزه که غم می ارزد. آفرین. به نهایت روبایات زیبا بودند و این روبایی نیز قابل قید است که از ایجادیات استاد ابی عبدالله رودکی می باشد چون شما از ایجادیات استاد رودکی قرائت کردید. با داده قناعت کن و با داد بیزی در بند تکلف مشو آزاد بیزی در کمز خود نظر مکن غصه مخور در بهز خود نظر کن و شاد بیزی. خیلی خوب طلبشا چون شما اشتراکچی آزمون فروغ صبح دانایی هستید و آزمون‌های فروغ صبح دانایی تاجیکستان وطن عزیز من و دیگر آزمون‌ها با سرپرستی اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برگزار می‌گردد می‌توانید در وصف پیشوای معظم ملتمان یک شعر قرائت نموده باشید. ما کودکان خوشحال از آن می باشیم که پیشوای ملت برای ما کودکان و نورسان آزمون جمهوری فروغ صبح دانایی علم فروغ معرفت تاجیکستان وطن عزیز من را تشکیل نمودند تا ما دانش و ملکه خویش را سرقه دهیم
بهر آبادی و شکوفه‌های استقلال سهمگذار باشیم. ای سرور دانای ما، امام علی رحمان ما، باشید تو دائم سربلند، همت بلند، مشکل پسند. ما بچگان این وطن پر رغبت و ای دل پسند. آفرین. چون الکی ما از مهارت قرائت شعر شما آگاهی یافتیم، می توانید که دایر به زیبایی و گلگل شکوفایی وطن عزیزمان تاجیکستان معلومات داده باشد تا اینکه از مهارت نقالی شما آگاه گردید. تاجیکستان منبع الهام من، خاک پایت سرمه چشمان من. تاجیکستان را دوست می دارم و هر خاک پایش را عزیز و مقدس می دارم. ما در تاجیکستان صاحب استقلال زندگی می کنیم و از صاحب استقلالی او می فخریم و می بالیم. سرزمینی سبز و خورم تاجیکستانی من است. گل به دامان، تاج بر سر، بهتر از جان من است. روز استقلال خوش باد تاجیکستانم، شهپر اقبال خوش باد تاجیکستانم. هم ردیف برق باشه، هم سرود باد و باران، آفتاب شرق باشه. تاجیکستان، تاجیکستان. این صدا چیست؟ این نوا چیست؟ خیزد از قلبی نیاگان، گویا دا عمری ابد بین. تاجیکستان، تاجیکستان. آفرین طلبشا. چون ما در عرفه تجلیل جشن وحدت ملی قرار داریم، می توانید یک شعر در وصف وحدت ملی قرائت نمایید. خوانم ترانه ای دل، من با نوای وحدت، خواهم بلند گردد هر جا صدای وحدت. گرد و غبار هرگز بر آسمان نبینم، گیرم نفس همیشه من از هوای وحدت. چون اختران تابان باشیم تا که با هم، مان استوار ماند هر جا سمای وحدت. ملت گرایی ما بر پا خلید چون خار، بایست گل گذارم اکنون به پای وحدت. امروز خوانده خود را دلبند خلق و کشور، فردا روم زی دنیا چون جان فدای وحدت. چون شما طلبشو در آزمون فروغ صبح دانای کتاب است از روی نمیناسی ادبیات بچگانه شرکت ورزیدید، می توانید یک شعر کودکانه را قرائت نمایید. البته من با او هستم از کودکی دوست، همراه و همدم هر جا با من است. خانه مایان آن را مکان است، با من دایم آن یاد رسان است. نگیرم به آن گز یک من نفس، و همراه نشان دیهد چون کمپس. با هر سوالم جوابش تیار، شوم در عالم با آن بختیار. نام دوست من چی باشد در آب؟ نام دوست من کتاب است کتاب. آفرین. چون سخن دایر به کتاب رفت، در نظامنامه آزمون فروغ صبح دانایی کتاب است قید گرده است کتاب‌های بهارستان، گلستان، جامع و حکایات و تصحیح الصبیان و باید اشتراکچیان از همین کتاب‌ها حکایه‌ها ezber کنند. همین طور می توانید شما عین زمان یک حکایه از کتاب بهارستان پیشنهاد نموده باشه. مرحبا. روباه با مادر خود گفت: مادر، برای من یک حیله بیاموز که از کشاکش گرگان خلاص شوم. مادر گفت: از همه حیله بهترین به خانه بنشینی، نه تو رو بینی و نه او تو رو ببیند. آفرین. و چون سخن درباره مادر رفت، می توانید یک شعر در وصف مادر قرائت نمایید. از ثروت و ز شهرت گر بر فلک زنم سر، تعظیم میکنم باز در پیش پای مادر. با واسطه این برنامه شخصا مادرم رو که برای من
کتابخوانی و شعرخوانی را آموختند و آنکه از مینداری خش را بیان میکنم و سر تعظیم فرود میآورم. ایا مادر مداد من تو بودی، گلی اول بهار من تو بودی، نخوش که چشمه شعر رو سرودم، سپس چشمه داری من تو بودی. ایا مادر با قربان تو میرم، چو مهر و مهر پیمان تو میرم. جهان پر مکر و دستان است، بگذار که من در روی دستان تو میرم. سرشت من نهاد من تو بودی، گل اول بهار من تو بودی، نخوش کرد چشمه شعر رو سرودم، سپس چشمه داد من تو بودی. تو خوشبختی زی قسمت دادر من، سرافرازی در عالم دادر من. زمین تا آسمان راضی من است، تو از من راضی رفتی مادر من. جهان ساز و جهان آرای ای زن، ستون گنبدی مینای ای زن، نه تنها گنبدی مینای ای زن که حتی قلعه دنیای ای زن. دلم خواهد روم بر کوی مادر، وجودم پر شود از بوی مادر. زمین تا آسمان راضیم از تو از من راضی رفتی مادر من. سر گور تو بنشستم دم چند، بپرسیدم زی اندوه و کم چند. زی سنگ سرد والای مزارت بپرسیدم بهای آدمی چند. دریغا مادر پیرم، دریغا نشاط بخت و تدبیرم، دریغا تو بودی بر سرم بودم فلکگیر، کنون به تو زمین گیرم، دریغا توی پیرم توی تدبیر پیرم، تو آیم کن تو آیت را بگیرم. نمیمیری توی مادر اگر من برای مادر ملت بمیرم. آفرین. و در همین جا وقتی برای برنامه ما جدا گردیدن نیز به انجام میرسد و در آخر برنامه اگر یگان گفتنی های داشته باشید به شما امکانیت میدهیم. من خیلی خوشحال هستم که در برنامه دنیای رنگین اشتراک دارم و به همه تهیه‌گران برنامه سپاس خویش را رسانیدنیم و میخواهم بچه ها در این گونه آزمون شوق‌آور آمده دانش و ملکه خویش را سرقل دهند و میخواهم از شاعر کلاسیک تاجیک 4 مصرع شعر قرائت نمایم. خوشتر ز کتاب در جهان یاری نیست، در غمکده زمان غمخواری نیست. هر لحظه از به گوشه تنهایی 100 راحت است و هرگز آزاری نیست. در حقیقت هم از مطالعه کتاب تنها به انسان راحت هست و آزار نیست. و تماشابینان عزیز و عزتمند اگر ذره هم باشد با پیشنهاد این برنامه خاطر شما را شاد نموده باشیم خود را خیلی خوشبخت احساس میکنیم و یادآور میشویم که شما نیز میتوانید اشتراکچی این برنامه گردید. سراغه ما شهر پنجکند، خیابان رودکی، بینای به نام لایق شیرعلی، آشیانه سیوم، تلویزیون سیما. و یا میتوانید برای گرفتن معلومات های بیشتر به رقم هایی که عین زمان در روی اکران های تلویزیونی شما نمودار میگردند در ارتباط باشید. تا برنامه های آینده ما را انتظار باشید. خیر.